ایران اسرائیل جیڑہ ءِ میان ءَ شما یک لبزے اسٹریٹ آف ہرمز الم اشکتگ۔ اسٹریٹ آف ہرمز یا ہرمز ءِ ڈک یک تنکیں دریائی کشکے کہ اے میان رودراتکی چہ تیل ءُ گیس ءَ ازگاریں ملکانی راہ انت۔ ہرمز ءِ ڈک یک مزن ہورے کہ چداں جہان ءِ چارکے تیل ءُ گیس رودراتکی ایشیا ءُ روبرکتی جہانی ملکاں برگ بیت۔ اے ہرمز ءِ مزن ہور عرب زر، بلوچ زر داں ہند ءِ مزن زر ءَ ہور بیت۔ چہ تیل ءُ گیس ءَ ازگاریں ملک ہوریں عرب امارات، قطر، بحرین، سعودی عرب، کویت، عراق ءُ ایران وتی تیل ءُ گیساں چہ ہمدا جہان ءَ بہا کناں۔ چہ ہرمز ءِ مزن ہور ءِ گٹ بوگ یا بند بوگ ءَ جہان ءَ تیل ءُ گیس ءِ تنگی پیداک بیت کنت۔ گڑا ایران جنگ ءِ وہد ءَ ہرمز ءِ مزن ہور ءَ بند کت کنت؟ اناں۔ جہانی کانود ءِ ردا ہرمز ءِ مزن ہور ہچ ملک ءِ ملکیت نہ انت۔ یونائیٹڈ نیشن ءِ زری کانود ءِ ردا اے جہانی راہے۔ بلے چہ اشی ءِ بند کنگ ءَ ایران وتا تہنا ءُ یک کر کت کنت۔ اگاں ایران ءَ ہرمز ءِ مزن ہور بند کت، چہ اشی ءَ آدگہ عرب ملکاں ہم تاوان رسیت۔